سوہنے نبی دا جو پہلا رفیق عشق نبی دا جو بہرے امی کے منکر نو آکھو ادنا صدیق کالے نو آکھو کافر نو آکھو ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق سوہنے نبی دا جو پہلا رفیق عشق نبی دا جو بہرے امی کے منکر نو آکھو ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق مومن دی جانے صدیق اکبر مومن دی جانے صدیق اکبر حیدر نے جسنو منیا ہے رہبر منکر نو آکھو ادنا صدیق ادنا صدیق کالے نو آکھو موزی نو آکھو کافر نو آکھو ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق سوہنے نبی دا جو پہلا رفیق عشق نبی دا جو بہرے امی کے منکر نو آکھو ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق افضل بشر بعد از انبیاء ہے افضل بشر بعد از انبیاء ہے پہلو نبی وچ ملی جسن جائے منکر نو آکھو ادنا صدیق ادنا صدیق کالے نو آکھو ادنا صدیق کافر نو آکھو موزی نو آکھو ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق سوہنے نبی دا جو پہلا رفیق عشق نبی دا جو بہرے امی کے منکر نو آکھو ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق صدیق اکبر ہے پہلا خلیفہ صدیق اکبر ہے پہلا خلیفہ دختر ہے جس دی سیدی رفیقہ منکر نو آکھو ادنا صدیق کالے نو آکھو کافر نو آکھو ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق سوہنے نبی دا جو پہلا رفیق عشق نبی دا جو بہرے امی کے منکر نو آکھو ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق ادنا صدیق سوہنے نبی جد کیتا اعلان سوہنے نبی جد کیتا اعلان
کتا پیش سارا جس نے سمانے منکر نو آکھو او دا ناسدیکے او دا ناسدیکے کالے نو آکھو او دا ناسدیکے کافر نو آکھو موزی نو آکھو او دا ناسدیکے سوہنے نبی دا جو پہلا رفیق عشق نبی دا جو بہر امی کے منکر نو آکھو او دا ناسدیکے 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 کڈی اچ شان آکھاں میں واللہ کڈی اچ شان آکھاں میں واللہ سوہنے جنبی جنو دتا خود مسلح کڈی اچ شان آکھاں میں واللہ سوہنے نبی جنو دتا خود مسلح منکر نو آکھو او دا ناسدیکے کالے نو آکھو او دا ناسدیکے کافر نو آکھو موزی نو آکھو او دا ناسدیکے او دا ناسدیکے سوہنے نبی دا جو پہلا رفیق عشق نبی دا جو بہر امی کے منکر نو آکھو او دا ناسدیکے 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 رتبہ بلند نل شوکت عجب ہے رتبہ بلند نل شوکت عجب ہے جنت نوی خود جس دی طلب ہے منکر نو آکھو او دا ناسدیکے کافر نو آکھو او دا ناسدیکے کالے نو آکھو او دا ناسدیکے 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 سوہنے نبی دا جو پہلا رفیق عشق نبی دا جو بہر امی کے منکر نو آکھو او دا ناسدیکے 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 جمشید جو ہے پہلا صحابی جمشید جو ہے پہلا صحابی ہجرت دی شب جو سیدہ ہے ساتھی منکر نو آکھو او دا ناسدیکے کالے نو آکھو او دا ناسدیکے کافر نو آکھو او دا ناسدیکے سوہنے نبی دا جو پہلا رفیق عشق نبی دا جو بہر امی کے منکر نو آکھو او دا ناسدیکے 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 سوہنے نبی دا جو پہلا رفیق عشق نبی دا جو بہر امی کے منکر نو آکھو او دا ناسدیکے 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 سوہنے نبی دا جو پہلا رفیق عشق نبی دا جو بہر امی کے منکر نو آکھو او دا ناسدیکے او دا ناسدیکے